اي ڪي بلوچ نيوز ۾ خبرن ۽ اپڊيٽ جو سلسلو جاري آهي. جهنڊو مري کان خبر شامل ڪندا هلون ته جهنڊو مري جي زرداري مائنر شاخ کي نامعلوم هٿياربندن ڪٽ لڳائڻ جي ڪوشش ۽ ڳوٺاڻن تي فائرنگ ڪري ڏني. سوين ڳوٺاڻن جو احتجاجي مظاهرو، ٽائرن کي باهيون، روڊ بند، جهنڊو مري جي سوين ڳوٺاڻن ۽ غلام عباس مري جي اڳواڻي ۾ مريد هوٽل تي احتجاجي مظاهرو ڪندي چيو آهي ته رات جو نامعلوم هٿياربندن زرداري مائنر شاخ کي ڪٽ لڳائڻ جي ڪوشش ڪئي ته ڳوٺاڻا شاخ تي پهچي ويا ته هٿياربندن فائرنگ ڪري ڏني اسان جو مطالبو ڪريون ٿا ته ايس ايس پي ٽنڊو الهيار کان ته هٿياربندن خلاف قانوني ڪارروائي ڪئي وڃي. جهنڊو مري مان رحيم خاصخيلي جي رپورٽ شامل ڪندا هلون ته جهنڊو مري جي زرداري مائنر شاخ کي نامعلوم هٿياربندن ڪٽ لڳائڻ جي ڪوشش ۽ ڳوٺاڻن تي فائرنگ ڪري ڏني سوين ڳوٺاڻن جو احتجاجي مظاهرو ٽائرن کي باهيون روڊ بند جهنڊو مري جي سوين ڳوٺاڻن ۽ غلام عباس مري جي اڳواڻي ۾ مريد هوٽل تي احتجاجي مظاهرو مظاهرو ڪندي هنن چيو آهي ته رات جو نامعلوم هٿياربندن زرداري مائنر شاخ کي ڪٽ لڳائڻ جي ڪوشش ڪئي ته ڳوٺاڻا شاخ تي پهچي ويا ته هٿياربندن فائرنگ ڪري ڏني اسان مطالبو ڪريون ٿا ته ايس ايس پي ٽنڊو الهيار هٿياربندن خلاف قانوني ڪارروائي ڪري.